سلامت عنا هبلي كبراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود نزعلت الزحرنا يوم حصرتن اوانون زبلنا مزينات تحسنا لكم متسينا لنا نسنا يمكتالكم نعدم فلما عندنا تاتهم نابقهم كنبل منيستري قدات وصاي إثيوبيا نمنغست قبسي ترزبل من لاشيبو انتا بله بزرزر نابقهم كنبلنا بريزيدنت كيزيو من محدار تقرأي ليتنال جنرال تادسا وردا عبا مفراس سراوي تقرأي بصفي يسرح كمزلو تخصيصو عبز قداون زرزر حبريتانا بخم كنبلنا منغستو فيدرال عبا تقرأي عقرقر نمولع بجت بمخلات جمرو من قصاص حدقنيا مخوان تتقيسو زرزرو عبا مدلونا تخاتيتو كترخبو يخم عبل علي بريزيدنت إساياس سافوركي فتنقلت كمزي تخايدن عبا سمراون علوا منغست تخايدو كمز نبرا الجزرة زتغاسا انتخون جنرال حمدان داغالو نزا عمل كيتو زملسو ملسون عبا مدلونا تخاتيتو عب ساعتنا بخم كقربيو لايك كومنت شير سبسكرايب مقبار يزنقعوه ببزلخمو سنة صانح تكبرلنا لعلوة السبا سلطان قبسي بترقاقما أنصار إثيوبيا نزهبو زلو رئيتو سيعبو مينستري قدات وصا إثيوبيا أبوانا وكنتات أدهبو أنصار قبس زقنعا سفح زبالة مقلسي زرقي حلوم قبساوين أنصار إثيوبيا بترقاقما زرقحو زلو سفح مقلسطات نلو علاونتنا زت حسي كبل زت غاسا انتخوان يخون مبار إثيوبيا لو علاونتنا نزت حسو آكالات تنبركي خازيت فلت نزوونه التقص الحاقريا كبل تقيسلوم إثيوبيا حزونه نزتا دلوتيا كبل زتغسا اتي مينستري قدات وصا إثيوبيا يخون مبار قبسين بترقاقامي بوغان إثيوبيا نزقربه ناي السلام ناي زتا تصوعت كي تقبلت ناي تسر السلام من قصاصات كتكايد صنيحية بفلايب قدا إثيوبيا إيدا بمحواس قاو حالفون مسقرا بتحاقرات إثيوبيا إيدا أتاونت بمفتر قبل على إثيوبيا ساطق تحدر صنيحية كبل مينستري قدات وصا إثيوبيا كتكسترايلو إثيوبيا نيد أتاونت تسألتي فاتسيما برزيت خفت حاقريا تاريخاون مسكري كبل زقلت مينستري قدات وصا إثيوبيا قبسيت قورو زلا من قصقاس وزيت آلبوي كبل تغيسلو مرحت إثيوبيا قد بهداس إثيوبيا تمرقم نابسرح مئتاو أبا جو بوليتيكا ورفحة زل على عد الحزو زمات مخوانو أبا تسمعنتون زل على إجام كمزلو وزتغسو انتقوانو حزد ما أباك أيح بحري بر بحري بمركب إثيوبيا أباك أرن أفريكا خونا أب أفريكا كاو حلفون أب عالمنا تسألاويت كتكون نسرح لنا كبلو تقصو انتخوانو أزد ما بوغن قبسي كم عبي حد غازي توسد انتخون قد بهداسة إثيوبيا ممرقو كاو حلفون إثيوبيا نابك أيح بحري نممصانت قورو زلاس عارتات نمأنكف متى نسفح وفرتات أب مكياد يركبو بفلاي مينستري قدات وصا قبسي إثيوبيا نابك أيح بحري اسكا مسقات فتسيما ايتااتون كبل قليسويوم فيدرال منغستي أبا تقرأي عقرقر نمود العزي جامرو من قصقاس حدقنيا مخوانو تقليسوم نابا تقرأي زل أخ بجت كابا زحلفا كل التورحز جاميرو زقوارس فيدرال منغستي سرحتنياتات منغستي محاياك رخبو كمزي خالو اندات تقسيركم بفلاي فيدرال منغستي زل أخ بجت نسراوي تقرأي يوعلو زبل كسي بمقرب نابا تقرأي زل أخ بجت كقوارس قبر انتخوان ازدما اوشت تقرأي كالي عقرقر نمود العزي علبا مخوانو تتغيسلو بفلاي حيلتات سراوي تقرأي بسنك تقمات مين نزل علوه نزقبرون يتقاوم من قصقاس كم تصبق عدل كتقامو لزدلي فيدرال منغستم فجا تقرأي كوكوارس بمقبار سراوي تقرأي زجمرون يتقاوم من قصقاس كقارد كمقبار حاليفم سراوي تقرأي نابزي جمرون يتقاوم من قصقاس سرحتنياتات منغستي كتصنبرو زعلمه حدقنيا من قصقاس اندا قبر يركم منغست تقرأي فيدرال منغست نمنتاي بجت كيلاخ كم زقوارس بدبدب حتو زقرب انتخون اسكا حزي اززبحال ملاش كركب ايخالن فيدرال منغستي ابا تقرأي سلاما مرقان كيهلو انصار مريحنة حوحت هزبي تقديدو كل عال زعلمه سفيحن حدقنيان زيتف حال الشرح واتينو ينكسا اسكم زلو يو اندا تتقسى زرقم ازدما بوغن مريحنة تقرأي ادلا يستفحال مدلاو تقيرو كمكات كم زقباز تقصو بركز زوال اكالات
ገለገለ አካላት ግን አብ መሪሕነት ትግራይ ዝረዝርኖም ናይ አፈላላይ ምንቅስቃስ ነዚ ጉዳይ እዚ ፌደራል መንግስቲ ተበሊሱ አብ ትግራይ ዕግርግር ንምውላዕ ከይጥቀመሉ ስጋቶም እንዳገለጹ ይርከቡ። መራሕቲ ትግራይ ካብ ዝኾነ ግዜ ንላዕሊ ሓድነቶም አስጢሞም ኣብ ጎኒ ህዝቦም ተሰሊፎም ክሰርሕሉ ዝግባእ ግዜ ምዃኑ ዝጠቕሱ እዞም አካላት ዘለው ፖለቲካን አፈላላት ንግዚኡ ብምግዳፍ ናብ ሓድነት ህዝቢ ክምለሱ ይግባእ ክብሉ ምክሪ ሓሳቦም እንዳንጸባርቁ ይርከቡ። ፕሬዝዳንት ጊዜያዊ መምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ሰራዊት ትግራይ አብ ምፍራስ ተጸሚዱ ክብል ብርሃነ ገብረገርግስ ከሲሱ። ብርሃነ ገብረገርግስ ኣብዚ ጉዳይ አመልኪቱ ከም መርአያ ክብል ዘቅርቦም ነጥብታት ድማ ከም ዝስዕብ ናባኹም ከብል ዋና አዛዚ ሰራዊት ትግራይ እስካዕ ሕዚ ከም ዘይተመደበ ዝገልጽ ብርሃነ ገብረገርግስ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ አዛዚ ሰራዊት ትግራይ ከይምደበ ከቢድ እንቅፋት ኮይኑ ይሰርሕሎ ክብል ጠቂሱሎም። ካብ ዋና አዛዚ ሰራዊት ምክልኻል ትግራይ ብተወሳኺ አዛዚ አርሚ 15 አዛዚ አርሚ 50 አዛዚ አርሚ 92 እስካዕ ሕዚ ምደባ ዘይተኻየደሎም ክፍቲ ዝኾኑ ቦታ ምዃኑ ዝጠቐሰ ብርሃነ ገብረገርግስ እዚ ኮነ ተባሂሉ ሰራዊት ትግራይ ንምብታን ብሌተናል ጀነራል ታደሰ ወረደ ዝስርሐሉ ዘሎ ጉዳይ ክብል ብትሪ ክኸስስ ፈቲኑሎም። ካብዚ ብተወሳኺ እውን ፍትሓዊ ሕቶ ሰራዊት ምክልኻል ትግራይ ንዘይምምላስ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ዝኸዶ ዘሎ ጉዕዞ ዝጠቐሰ ብርሃነ ገብረገርግስ እዚ እውን ሰራዊት ትግራይ ንኽዕምጽ ኮነ ተባሂሉ ዝስርሐሉ ዘሎ ጉዳይ ምዃኑ ብርሃነ ገብረገርግስ ክጠቅስ ዝተራእዮም። ኣብ ዝኾነ ይኹን ወተሃደራዊ ምረቓ ሰራዊት ምክልኻል ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ተረኺቡ ኣይፈልጥን ክብል ዝጠቐሰ ብርሃነ ገብረገርግስ እዚ ድማ መርአያ ሰራዊት ትግራይ ናይ ምፍራስ ድሌሲ ክብል እውን ብሰፊሑ ክወቅስ ተራእዩሎም። ብርሃነ ገብረገርግስ መርአያ ነጥቢ ዝበሎም ሓሳባት ብምቕጻል እውን ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ብተደጋጋሚ ብስልክን በአካልን ምስ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ዝገብሮ ዘሎ ርክብ ኣብ ዓይኒ ጥርጣረ ከም ዘእተወ እውን ክጠቅስ ተራእዩሎም። አልጀዚራ ኣብ ልዕሊ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ፈተነ ቅትለት ከም ዝተኻየደን ኣብ ኣስመራ እውን ዕልዋ መንግስቲ ከም ዝተኻየደ ዝዘርግሖ ጽሑፍ ኣብ ውሽጢ ሒደት ሰዓታት ከም ዘጥፍአ ተገሊጹ። ነዚ ስዒቡ ድማ ጀነራል ሓምዳን ዳጋሎ ኣንጻር አልጀዚራ ናይ ተቃውሞ መግለፂ ዘርጊሕሎም። አልጀዚራ ኣብዚ ጉዳይ ኣብ ዘርግሖ ሓበሬታ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ፖርት ሱዳን ኣብ ዝነበሮም ጻንሒት ብጀነራል ሓምዳን ዳጋሎ ፈተነ ቅትለት ከም ዝተኻየዶም ገሊጹሎም። ካብ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ብተወሳኺ ኣብ ልዕሊ ዋና አዛዚ ሰራዊት ሱዳን ዝኾነ ጀነራል አብዱልፈታህ አልቡርሃን እውን ብተመሳሳሊ ምስ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ንምቅንጻል ዝዓለመ ናይ ድሮን መጥቃዕቲ ከም ዝተኻየደ እዩ አልጀዚራ ክጠቅስ ዝተራእየ። አልጀዚራ ነዚ ሓበሬታ ኣመልኪቱ ኣብ ዝዘርግሖ ጽሑፍ ወሲኹ ኣብ ኣስመራ ዕልዋ መንግስቲ ተኻይዱ ዝብል ጽሑፍ ኣስፊሩ ምንባሩ ዝተጠቐሰ እንትኸውን ነዞም ክልተ ሓደገኛ ዝተባሃሉ ካብ ሓቂ ዝረሓቑ ሓሶት ዝኾኑ ሓበሬታ አልጀዚራ ኣብ ውሽጢ ሰዓታት ከጥፎም ተገዲዱ እዩ። ነዚ ሓበሬታ ኣመልኪቱ ዋና አዛዚ ሓይሊ RSF ዝኾነ ጀነራል ሓምዳን ዳጋሎ ንሎማዓንቲ ምላሽ ዝሃበ እንትኸውን ንፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ናይ ምቕታል ድሌት ከም ዘይብሉን ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ እውን ኣብ ፖርት ሱዳን ዑደት ይገብር ኣብ ዝነበረሉ እዋን ናይ ድሮን መጥቃዕቲ ከም ዘይተገበረ ኣረጋጊጹሎ ጀነራል ሓምዳን ዳጋሎ። አልጀዚራ እውን ኣብዚ ጉዳይ ንዝዘርግሖ ሓበሬታ ክእርም ይግባእ ክብል ጀነራል ሓምዳን ዳጋሎ ኣብ ዝዘርግሖ መግለፂ ብትሪ ክወቅስ ተራእዩሎም።